سیز اؤلمه‌ییبسیز. شرفسیز. منی وورما، منی وورما. منی وورسان، یا دا منی وورسان. آلا ووردو. یا علی، یا علی، یا علی. اؤلدوک، ها دا اؤلدوک. اؤلدوک، یازیق اولدوق. منن سن گده جهنم اول. گده قاچما. گده قاچما، یازیق اولدوق. گده قاچما، یازیق اولدوق. گده منیم اوغلومو وورسان، منیم اوغلومو وورسان. خوب، سلام دوستلار، خوش گلیبسیز تازا ویدیویا. من علی‌یم و کانال تورکان‌دان منی گؤرورسوز. گلمیشیک بو ویدیودا پارت 2 خدای جنگی باهم اوینایاق و لذت آپاراق. قبل از اینکه ویدیونو باشلایاق، گیم‌پلی باشلایاق، کانالی سابسکرایب ائله‌یین. بعد ویدیونو لایک ائله‌یین و اینستاگرامیمیزا دا باش وورون. اینستاگرامیمیزین دا لینکی کانالیمیزدا واردی. بعد دمیز ایستی، گئدک کی ویدیونو باشلایاق. خوب، گئدک کی گؤرک نه وار، نه یوخ پارت 2-دا. هارا گئدیریک؟ اوروجونان جانیمیز واردی. دئییر او کیم ایدی ده، دئییر من بیلمیرم. We're nobodies. Did you kill him? I did what had to be done. اؤلدوردوک دا، نئینیه‌جک؟ Could have died. Never leave me alone. به به، غریبه جنگلدی آمما. Look. All this time, there's been a protection stave around our entire woods. But the stave's broken there. Did you cut those down? She had marked the tree she wished used for her pyre. Why'd she do that? Come. No looking back now. No. Okay, okay. خوب، گلدیک، چاتدیق جنگله. They don't see us. بورادا ایکی دنه اراذل اوباش واردی، بونلاری بیر چیرپیشاق. یا دا جهنم اول. شرفسیز. شرفسیز. آلا دینسیز. آلا دینسیز. آلا. گئنه وار. گئنه وار. یالا. یالا. گئنه وار. یاخشی. گئنه وار. آلا. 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 بیر ده منه داش آتسان. منه داش آتسان. منه داش آتسان. گؤروم بورا. گؤروم بورا. گؤروم بورا. آلا. دانیشما، دانیشما، کفتار. قاچ. قاچ گؤروم. قاچ گؤروم. قاچ گؤروم. دینمه. دینمه، دینمه، دینمه. آلا باخ. منه آتما. منه داش آتما، گده. منه داش آتسا. منه داش آتسا. منه داش آتسا. منه داش آتسان، کؤپک اوغلو. منه داش آتیردین. الله. آلا. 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 قورتارمادی. If you want to help, دانیشما. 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 گل گئدک گؤروم اوغول. گل گئدک گؤروم اوغول. یاخشی، گئدک. Move. Thanks. There's the mountain. Let's go. Not yet. It's fine. See? گده، دوشدون یئره. Hang on. Hurry! I'm slipping. Stay calm. Almost there. کؤپک اوغلو دوشدو، گئتدی آشاغی. یا، داها دا گئته بیلدین، اؤزو اولدو. That wasn't so bad. Slow down. Your haste will cost us. قودورما، کؤپک اوغلو، قودورما. Sorry. Ugh, more Draugr. But these aren't. بونلارا نه اولوب؟ Are they dead? I mean, more dead? Boy. Not dead, not dead. No! God, please, no! گده. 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 سیز اؤلمه‌ییبسیز. سیز اؤلمه‌ییبسیز. سیز اؤلمه‌ییبسیز. شرفسیز. سیز اؤلمه‌ییبسیز. سیز اؤلمه‌دینیز، ووردوم. اؤلمه‌ییبسیز. اؤلمه‌ییبسن. منی وورما، منی وورما. اورادان گل، سیزه ده بسیز. گده، گده. آلا به. آلا. اود آتسان، اود آتسان. اود آتسان. شرفسیز. گل گؤروم بورا. گل گؤروم بورا. آلا چیردیق. پادشاه. Take even more time. It does not matter if you fire only once. گل گئدک گؤرک، اوغوللارا گئدیریک. اساسیدیر. نه اولدو بالا؟ گل گئدک. گده بورادان. گده بو نمنه‌دیر؟ اوه! یا، گده بو نمنه؟ بو دا جدیددیر. جدیدسن، جدیدسن. آ، ابوالفضل بئله وورور. گده، منی وورورسان. جدیدسن سن ده. جدیدسن. منی وورورسان. گده منی وورورسان. آلا ووردو. یا علی، یا علی، یا علی. اؤلدوک ها دا، اؤلدوک. اؤلدوک، یازیق اولدوق. گؤرم اورا کؤپک اوغلو. بی‌شرف. هارا آپاریرسان؟ گل گؤروم اورا. سنه دئمه‌ییبلر آدام اؤزوندن یئکه‌نی وورماز. سنه دئمه‌ییبلر آدام اؤزوندن یئکه‌نی وورماز. سنه دئمه‌ییبلر آدام اؤزوندن یئکه‌نی وورماز. دئمه‌ییبلر، دئمه‌ییبلر. دئمه‌ییبلر. دئمه‌ییبلر سنه آدام اؤزوندن یئکه‌نی وورماز. آلا. گؤروم بورا. گؤروم بورا. گؤروم بورا. آلا. آلا. گؤروم بورا. آلا. آلا دئیین سیز. واردیز. قارداش. نئجه گئدک، اوغول؟ یا ابوالفضل. یا ابوالفضل. منن سن، گده، جهنم او. گده، قاچما. گده، قاچما، یازیق اولدوق. گده، قاچما، یازیق اولدوق. گده، قاچما، یازیق اولدوق. قاچما، یازیق اولدوق. گل بورا. گل بورا. گل بورا. گل بورا. گل بورا. گل بورا، کؤپک اوغلو. گده، دیمه منه. گده، دیمه. گل بورا، بورا. گل بورا. گل بورا. الله. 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 هارا گئتدین؟ گل بورا. الله. قاچما، قاچما. قاچما، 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 قاچما. قاچما، قاچما، قاچما. گده، گده. گده. اؤل دا. That was a real revenant. Never thought I'd see one up close. گل گئدک، اوغول. گل گئدک، اوغول. Still don't understand why that man attacked you at our house. I told you why. I know nothing more of it. آی، مهارت آن. ارتقای تبر. تبر من نه جور ارتقا ائله‌ییم؟ یوخ. Guess we need to get back up there. But how? Follow me. گده، نه دئییرسن؟ گؤرموسن بیز دده بالا دولانیریق، گؤرموسن؟ گده، سیز ده وارسینیز. سن کیمسن؟ سن کیمسن؟ الله، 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 الله. گل گؤروم بری. بری. الله. گده، منیم اوغلومو وورسان، منیم اوغلومو وورسان. دانیشما. کؤپک اوغلو، منی وورورسان. الله. I think you... Is it me? Or are they getting tougher to beat? Courage, boy. یوخ. What's that smell? چوخ اییسی گلیر، اوغول. چوخ اییسی گلیر. یا ابوالفضل. Are they Hellwalkers? They're untouched. Look. یا دا بونلار کیمدیر؟ Start the fires! Sigmund, your knives! So many بونلار کیمدیر؟ without meat. Meat? Wait, us? Behind me. What if they change like the others? We'll have to keep them alive. Strip off their meat. A little at a time. This fight is mine alone. یوخ، گلین گؤروم بورا. گلین گؤروم بورا. گلین گؤروم بورا. Wait for an opening. گل گؤروم. آلا. اؤل، پاردوز. آلا. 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 گده بو هاردان گلدی؟ گده بو هاردان گلدی؟ گده بو هاردان گلدی؟ گده اؤتور اوروجو. اوروجو اؤتور. اوروجو اؤتور. اوروج. اوروج اؤلدو، اوروجا نه اولدو؟ اوروج، قانا بولاندیم، بالا. آغلاما، نئینیه‌ک، بالا، آغلاما. باشیوا دؤنوم، آغلاما. آغلاما دا، نه اولار، باشیوا دؤنوم. Close your heart to it. آغلاما، بالا. Come then. We have a long journey. یا ابوالفضل. یا ابوالفضل. ششت، گده بی‌شرف. گؤرموسن دده بالا صحبت ائله‌ییریک. گده بونلار دورورلار آیاغا. بیر-بیر. گده. I will handle this. آل. آلا. آلا با. دینمه. دینمه، وورما. دینمه، آلا. وورما، گده، منی وورما. آلا. آلا بو. گده، قمه توولویسان منه. گده، منه قمه توولویسان. گده، منه قمه توولویسان. آ، ابوالفضل. وورما دا منی دئییرم، وورما. وورما. وورما، دده، وورما. It was nice meeting you, Brock. I'll be thinking of a name for your beast. How about I name her fucking Gratitude? Hey, fucking Gratitude, come over here. I like it. Else you fight until I say stop or we are dead. Understand? Pull your weight or we go home. I understand. Good then. That looks inviting. Oh. Wait there. Now, boy. دا گؤرک اوغول. Wow. Never been this close to the mountain before. Looks so big. I wish Mom was here to see it. خب، الان نه اولدو؟ نه اولویور لان؟ Come, boy. خب دوستلار، ممنون کی ویدیونو بوراجان باخدینیز و بو پارت 2 بازی خدای جنگ 2018 ایدی. و ممنون کی بوراجان تماشا ائله‌دینیز. کانالی یادینیزدان چیخماسین ساب ائله‌یین و ویدیولاریمیزی دا لایک ائله‌یین. دمیز ایستی. تا ویدیوی پارت 3، خداحافظ.